أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن صهيب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: كان ملك فيما كان قبلكم. سۇھەيب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىندى دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنىڭكى بابۇ سەبر دېگەن بابقا كەلگەنتۇق. يەنى سەبر قىلسا بۇنىڭكى مۇكاپاتى. مانا بۇ قانداق بولىدۇ؟ بۇ توغرۇلۇق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەم شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا مانا نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭغا كەلگەن ئىدۇق. كېلىپ يەنە ئالدىنقى دەرسىمىزدە مانا ئايەت ئوقۇلدى. ئۇنىڭدىن كېيىن ھەدىس. ئەمدى ئۇنىڭدىن كېيىنكى دەرسىمىزدە مانا بەش، يەنى تۆت ھەدىس ئوقۇلۇپتۇ. يەنى بەش دانە ھەدىس. ھازىر ئەمدى شۇ بابۇ سەبرنىڭكى ئالتىنچى ھەدىسىغا كېپتۇق. ئەمدى سۇھەيب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىندى دەيدۇ ئەمدى. ئەمدى سۇھەيب رازىياللاھۇ تائالا ئەنھۇ يۇقىرىدىكى نېمىسىدە ئۇ تەرجىمە ھالى ئەمدى قىسقىچە دەپ ئۆتۈلدى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بولغان ئىدى بىر پادىشاھ ئانداق بىر كىشىلەردىكى ئۇ سىلىنىڭكى ئالدىڭدا دېدى. سىلىنىڭكى ئالدىڭدا ئۆتكەن كىشىلەردە، يەنى بۇرۇنقى زاماندا بىر پادىشاھ بولغان. بۇ پادىشاھنىڭكى بىر ساھىرى باركەن. بىر جادۇگىرى. سېرىقىپ مۇشۇنداق خەقنى ئۇنداق مۇنداق قىلىدىغان مۇشۇنداق بىر نېمىسى باركەن، جادۇگىرى باركەن. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ھېلىقى كاھىن بارتى دەيدۇ ئەمدى بۇلار. ئەمدى بۇتپەرەس ئاشتاق بولغان بولغاندىكىن. پەس ئۇ ۋاقىتتاكى مانا بۇ ساھىر چوڭىيىۋىدى. ياش جەھەتتە چوڭۇپ، قېرىپ، ئاشتاق قىلىۋىدى، دېدى بۇ ئادەم پادىشاھقا. جەزمەن مەن چوڭۇپ قالدىم. ئانداق بولغاندىكىن ماڭا بىر غۇلامنى ئەۋەت. يەنى ياش بىر بالىنىكى ئەۋەتكىنكى، مەن ئۇنىڭغا سېھىرنى ئۆگىتەي، دېدى. دېگەندىكىن، ھە ماقۇل دەپ بۇ پادىشاھ مانا بۇ جادۇگەرگە بىر غۇلامنى، يەنى ئۆگىتىپ قويىدىغان بىر غۇلامنىچۇ ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن ئەمدى بۇ غۇلام بىلەن بۇ جادۇگەرنىڭكى ئۆيى ئەمدى ئارىلىق يىراق ئوخشايدۇ، ئەمدى بېرىپ كېلىپ تۇرغاندىكىن. ۋە بولغان ئىدى بۇ غۇلامنىڭكى يولىدا، ياكى ساھىرنىڭكى يولىدا، مانا بىر قاچانكى ماڭسا، مانا بىر نېمە بارتى، بىر راھىب بارتى. مانا ئاشۇ يولدا ماڭغان ۋاقتىمىزدا يول تۆپىسىدە شۇ بىر راھىب باركەن ئەمدى. راھىب بولغاندىكىن بۇ بالا شۇ راھىبنىڭ قېشىدا ئولتۇرىدىكەن ۋە ئۇنىڭ گېپىنى ئاڭلايدىكەن. ئولتۇرۇپ ئاڭلاپ، مۇشۇنداق كېتىپ، كېتىپ، مۇشۇنداق قىلىدىكەن. ۋە بىرتى بۇ غۇلام قاچانكى ساھىرنىڭكى قېشىغا كەلسە، يەنە راھىبنىڭ قېشىدا ئولتۇرۇپ، راھىبنىڭ قېشىدىن ئۆتتى ۋە ئۇنىڭدىن نېمە قىلدى؟ مەن ئولتۇردى ئەمدى. قاچانكى ساھىرنىڭكى قېشىغا كەلسە، ئۇنى، مەن بۇنى ئۇردى ئەمدى. ساھىر ئۇنى ئۇرىدىكەن-دە، ئەمدى نېمىشقا سەن بۇ ھېلىقى ئىشتىن كەلمەيسەن، يەنە نېمە ئۈچۈن كېچىپ قالدىڭ دەپ. بۇ ئىشنىڭكى ئۆزىنى مەن راھىبقا شىكايەت قىپتۇ. يەنى يولنىڭ ئۈستىدىكى راھىبقا مۇشۇنداق مېنى ساھىر، مۇشۇنداق جادۇگەر ئۇردى مېنى دېگەندىن كېيىن، دېدى بۇ ھېلىقى راھىب، قاچانكى قورقساڭ سەن ساھىردىن، ساھىردىن ئۇرامدىكى دەپ ئاشۇنداق قورقساڭ پەس دە. حبسني أهلي. مېنى مېنىڭكى ئەھلىم مۇشۇنداق تۇتۇۋالدى، شۇڭا ۋاقتىدا كېلەلمىدىم دەپ ئاشۇنداقچۇ دە. قاچانكى سېنىڭ ئەھلىڭدىن، ئاتا-ئاناڭدىن قورقساڭ، ئۇ چاغدا دە مېنى جادۇگەر تۇتۇۋالدى، شۇڭا ۋاقتىدا قويۇپ بەرمەي، مۇشۇ كېچىر مۇشۇنداق كېلىۋاتىمەن دەپ مۇشۇنداق دە دېدى. شۇ ئارىدىكى بۇ بالا شۇنداق ھالەتتە ئىدى، شۇنداقلا كېلىپ قالدى. مانا كەلدى بۇ بالا، بىر ئاشتاق كېلىپ كېتىپ تۇردى. شۇنىڭ بىلەن بۇ بالىنىڭكى ئۆزى يوغان بىر ھايۋاننىڭ قېشىدىن ئۆتۈپ، قېشىغا كېلىپ قالدى. كى بۇ ھايۋان ئىنسانلارنى توختىتىۋەپتۇ يولدىن. يولدىن ئۆتكەزمەي، بۇ ھايۋاننىڭكى ئۆزى يولدا نېمە قىلىپ، تۇرۇپ ئاشۇنداق خەقنى ئۆتكەزمەي ئاشۇنداق توسۇۋەپتۇ. ئەمدى قارىغانچە بەك يوغان ھايۋان ئوخشايدۇ، قانداق ھايۋانكى ئەمدى. شۇنىڭ بىلەن، بۇ ئادەم ئەمدى بۇ بالا ئۆز كۆڭلىدە دەپتىكى، «اليوم أعلم.» ئەمدى بۈگۈنكى كۈن بىلىمەن، يەنى ساھىر كاتتىمۇ ياكى راھىب كاتتىمۇ؟ بۇ ئىككىسىنىڭكى نېمىسىنى ئەمدى بىلەي، دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم، بۇ بالىنىڭ ئۆزى تاشنى ئالدى، تاشنى ئېتىپ، مانا دېدىكى، «ئەي ئاللا، ئەگەر بولسا، راھىبنىڭكى ئىشى سىلىگە سۆيۈملۈك بولغان بولسا، جادۇگەرنىڭ ئىشىدىن، پەس، ما ھايۋاننى مەن ئۆلتۈرسىلە» دەپ تاشنى ئېتىپتۇ. ئۆلتۈرسە، ھەتتاكى ئادەملەر ئۆزىنىڭ يولىغا ماڭسۇن، دەپ دۇئا قىپتۇ. شۇنىڭ بىلەن مانا بۇ بالا ئۇ تاشنى ئۇنىڭغا ئاتتى ھايۋانغا، ھايۋاننى ئۆلتۈردى. ۋە ئادەملەر ئۆزىنىڭ يولىغىچۇ ماڭدى. ماڭغاندىن كېيىن بۇ بالا ئاندىن كېيىن راھىبنىڭكى قېشىغا كېلىپ، بۇغا ئەھۋالنىڭكى ئۆزىنى خەۋەر بېرىپتۇ. خەۋەر بەرگەندىن كېيىن، مانا ئۇ ئادەمگە، ئۇ بالىغا راھىب دەپتىكى، «ھەي بۇنەييە، ھەي بالام، سەن بۈگۈنكى كۈندە مەندىنمۇ كاتتا ئىكەنسەن. كۆردۈڭمۇ، ئانى ئېتىپلا شۇنداق دۇئا قىلساڭ، دۇئاڭنى ئاللا ئىجابەت قىلىپ، شۇنىڭ بىلەن كېتىپ قېلىپ، ئۆلۈپ قالغان خەققە مۇشۇنداق قىپسەن» دېدى. مانا جەزمەن يېتىپسەن، سېنىڭ ئىشىڭدىن ئانداق بىر نېمە مەن كۆرۈۋاتىمەن. سەن، مېنىڭ قېشىمدا گەپنى ئاڭلاپ بىر راھىب بولۇپ، شۇ ئارقىلىق مەندىن ئۆگىنىپ، رەسمىي تەقۋا، يەنى ئەۋلىيا بىر شەكىلگە يېتىپسەن. ئەمدى ئەۋلىيا دەپ بولمىسا، ئەمدى شۇنداق. جەزمەن سەن ئەمدى سىنىلىسەن. ئەمدى ئەبۇ كاتتا يەرگە ئۆتكەندىن كېيىن ئەمدى بۇنداقتا ئۇتتۇق كەتمەيسەن. ھەر خىل سىناق بار بۇ يولدا. قاچانكى سەن سىنالساڭ، فلا تدل علي. قاچانكى سىناپ، سىنىلىپ سەن ئاشۇنداق سېنى تۇتۇپ، بىرسى ئاپىرىپ، ئەمدى سىنىلسەن دېگىنى، سەن كاتتا ئادەم بولغاندىن كېيىن، سېنى سىناش جەھەتتە ھەر خىل قىيىنچىلىقلار بولۇپ، سېنى تۇتۇپ، ئاشۇنداق ياخشى ئادەم بولغان يەرنىڭ ئۆزىدىمۇ، سېنى كىم ئۆگەتتى، كىم دەپ بەردى دەپ ئاشۇنداق دەيدۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ساڭا ماڭا نېمە قىلما، سەن ماڭىچۇ دالالەت قىلما. يەنى ساڭا شۇ مېنىچە دەپ بەرمە. مەن پالان راھىبتىن ئۆگەنگەنتىم، شۇ مېنىڭ ئۇستازىمتى، مەن شۇ دەرىجىگە ئۆگىنىپ، مۇشۇنداق دەرىجىگە يەتتىم دېگەن گەپنى قىلما دەپتۇ. ھە ماقۇل دەپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بولغان ئىدى يەنە غۇلام، مەن ساقايتىتى ئەكمەھنى، يەنى تۇغما قارىغۇ ئادەملەرنى ۋە پەس كېسەللەرنى ساقايماس. مەن مۇشۇنى داۋالىتىپ ساقىيتتى. ۋە داۋالايتتى بۇ ئادەم، مەن بالىلارنى قالغان، دارىلاردىن قالغان كېسەللەرنى نېمە قىلدى؟ داۋالايتتى، ئۇستا، مۇشۇنداق تېبابەت دوختۇرى بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن ئاڭلىدى بىر پادىشاھ ئۈچۈن بولغان بىر ئولتۇرىدىغان، يەنى يېنىدا مۇستەشار شەكلىدە بولىدىغان بىر جەلىس، يەنى پادىشاھنىڭ يېنىدا داۋاملىق يېنىدا ئارىمايدىغان بىر ئادەم، مەن بۇ بالىنىڭكى مۇشۇنداق ئەھۋالنى ئاڭلايدىكەن. كى بولغان ئىدى بۇ پادىشاھنىڭ يېنىدا تۇرىدىغان بۇ ئادەم جەزمەن قارىغۇ بولۇپ قالغان ئادەم ئىدى. قارىغۇ بولۇپ كەپتىكەن. قارىغۇ بولۇپ بۇ گەپنى ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن مانا بۇ قارىغۇ بۇ بالىنىڭ قېشىغا ناھايىتى جىق ھەدىيە ئېلىپ كېپتۇ. ھەدىيە ئېلىپ كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دەپتۇ بۇ قارىغۇ پادىشاھنىڭ يېنىدىكى ئادەم، يېنىدا تۇرغان ئادەم، ما ھاھۇنا لەك ئىن ئەنتە شەپەيتەنى. يوق، ما شۇ ئورۇندا سەن ئۈچۈن، ئەگەر سەن، مېنى سەن ماڭا نېمە قىلساڭ، مېنى ساقايساڭ. نېمە بولدى سەن ئۈچۈن؟ يەنى ماۋۇنى. ئەگەر سەن مېنى نېمە قىلساڭ، ساقايساڭ، شىپا بېرىپ، داۋالاپ مۇشۇنداق قىلساڭ، ساڭا نېمە بولىدۇ؟ مېنى ساقايتقىن دەپتۇ. دېگەندىكى بۇ غۇلام دەپتىكى، گەپ شۇ ئەمەستۇر، مەن بىر ئادەم ساقايتمايمەن. پەقەت شىپا بېرىپ ساقايتىدىغان كىشى كىم ئۇ؟ ئاللا. ئاللا ساقايتىدۇ، مەن سەۋەبىنى قىلىمەن، دەپتۇ. دېگەن، ئەگەر سەن ئاللاغا ئىمان ئېيتساڭ، مەن ئاللا تائالاغا دۇئا قىلىمەن. شۇنىڭ بىلەن ئاللا سېنى شۇ ساقايتىدۇ، دېدى، دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ بۇ ئادەم ئاللا ئىمان ئېيتىدىكەن. ئىمان ئېيتقاندىن كېيىن ئاللا بۇ ئادەم ساقايتىدۇ ئەمدى. كۆز كۆرىدىغان بولغان گەپ. كۆز كۆرىدىغان بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ پادىشاھنىڭ يېنىدا تۇرغان ئادىمى يا بۇ ئادەم قوپۇپ ھېلىقى پادىشاھنىڭ قېشىغا كېلىدۇ. كېلىپ ئۇنىڭكى يېنىدا ئولتۇرىدۇ، قانداقكى بۇرۇن ئولتۇرغاندەك. ئۇنىڭ ئۈچۈن ئاندىن كېيىن پادىشاھ دەيدىكى، مەن رەددە ئەلەيكە بەسەرەك. ساڭا سېنىڭ كۆزۈڭنى كىم قايتۇردى؟ ئۇ بۇرۇن كۆرمەيتتىڭ، ھازىر كۆرىدىغان بولۇپ قاپسەنغۇ، دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، رەببى دېدى. مېنىڭ رەببىم قايتۇردى دېگەندىن كېيىن دېدى ئۇ پادىشاھ، ئەۋەلەكە رەببۇن غەيرى، ئايا ساڭا مەندىن باشقا بىر رەب بارمۇ؟ سەن رەببىڭ قايتۇرسا، رەببىڭ مەن، سېنىڭكى مەندىن باشقا بىر رەببىڭ بارمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، رەببىيە ۋە رەببۇكاللا، مېنىڭ ۋە سېنىڭ رەببىڭ ئاللادۇر. دېگەندىن كېيىن، مانا شۇڭا بۇ پادىشاھ بۇ ئادەمنى تۇتتى، بۇنى داۋاملىق ئازابلىدى. قىيناپ. ھەتتاكى مانا قىيناققا چىدىيالماي بۇ ئادەم شۇڭا باشلاپ باردى. مانا بۇ ئادەم يەنە غۇلامغا. مانا مۇشۇ غۇلام مېنى مۇشۇنداق دەپ ساقايتىپ، مۇشۇنداق قىپتى. مەن مۇشۇ غۇلامدىن ئۆگىنىپ مۇشۇنداق دېگەنتىم دەپ، ھېلىقى بالىغا شۇنداق دەپ بېرىپتۇ. شۇڭا بۇ غۇلامنى كەلتۈرۈلدى دەيدۇ. پادىشاھنىڭ قېشىغا كەلتۈرگەندىن كېيىن ئۇنىڭغا پادىشاھ دېدىكى، ھەي بۇنەييە، يەنى ناھايىتى مېھرىبانلىق بىلەن ئالداپ، ھەي بالام، يەنى بالىچۇغۇم، ھەي بالام، جەزمەن يېتىپتۇ، سېنىڭكى سېھىردىنكى ئانداق بىر دەرىجە يېتىپ تۇرۇپسەنكى، مېنى ساقايتالايسىكەن، كۆزى كۆرمىسە ئادەمنى. مانا بۇ پەس كېسەللەرنى ساقايتالايدىغان دەرىجىگە يېتىپسەن. ۋە قىلىدىكەنسەن، ۋە قىلىدىكەنسەن، ئانى قىلىدىكەنسەن، مانى قىلىدىكەن، ساقايىپ كېتىدىكەن. دېگەندىن كېيىن، مانا ئۇ ئادەم، ئۇ بالا دەپتىكى، ئىننى لا ئەشفى ئەھەدەن. مەن بىر ئادەم ساقايتالمايمەن. پەقەت ساقايتىدىغان كىشى ئاللادۇر. دېدى. دېگەندىن كېيىن بۇ پادىشاھ بۇنىمۇ تۇتتى. بۇنىمۇ تۇتۇپ داۋاملىق ئازابلىدى. ھەتتاكى بولماي، مەن چىدىيالماي بۇ بالىمۇ راھىبنى ئۇقتۇرۇپ قويدى. راھىب مۇشتاق دېگەنتى ئۆگىتىپ قويغانتى دەپ. ئەمدى راھىب ئايەردە ھېچكىمگە دېمە دېگەنتى، يەنى ئاپىرىپ بۇ دەپ قويدى. دەپ قويغاندىن كېيىن بۇ راھىبنى كەلتۈرۈلدى. راھىبقا دېيىلدى. قىيناپ يۈرۈپ سەن دىنىدىن يان. دېگەندىن كېيىن بۇ راھىب ئۇنىمىدى. مەن نېمىشقا دىنىمدىن يانىمەن؟ بۇ ھەق دىن تۇتسام دەپ. شۇڭا قىشىدى بۇ پادىشاھ ئارىنى. مىنشار، يەنى نەشەرە يايىدىغان، يەنى ئىككى ياغاچنىڭ ئۆزىنى ئىككى تەرەپ ئاجرىتىپ، يەنى يېيىۋاتىدىغان ئالەتكە ئۇ نېمە؟ ئارا. يەنى ھارىنى شۇنى قىچىرىپ ئەكەلدى. شۇنىڭ بىلەن ھارىنى قويۇلدى، ئۇنىڭكى بېشىنىڭكى مەپرىك، ئارىدىغا چوققىسىغا، يەنى ئىككى تۈك ئايرىلغان يەرگە قويدى. شۇنىڭ بىلەن يادى بۇ پادىشاھ شۇ راھىبنىڭ بېشىنى شۇ ھارى بىلەن ئىككى پارچىغا يېرىۋەتتى. ھەتتا شۇ ئىككى پارچە بولۇپ كەتتى دەيدۇ. يېرىم. ئاندىن كېيىن كەلتۈرۈلدى. ھېلىقى پادىشاھنىڭكى يېنىدا ئولتۇرغان ھېلىقى ئادەمنى. ئۇنى كەلتۈردى. ئۇنىڭغىمۇ دېيىلدى. سەن دىنىڭدىن يان دېگەندىن كېيىن بۇ ئادەم ھەم ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن بۇ پادىشاھ قوپۇپ، ئۇنىڭكى بېشىنىڭكى دەل چوققىسىغا ھارىنى قويدى، ئۇنىڭ بىلەن بۇ چوققىسى يادى. ھەتتاكى ئىككى پارچە بولۇپ كەتتى. ھەتتا ۋاقە بولدى، ئۇنىڭ ئىككى پارچە، يەنى بېشى ئىككى پارچە بولۇپ كېتىپتۇ. ئاندىن كېيىن غۇلامنى كەلتۈرۈلدى. غۇلامنى كەلتۈرگەندىن كېيىن دېيىلدى ئۇنىڭغا، سەن دىنىڭدىن يان دېدى. يان دېگەندىن كېيىن ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن يانغان، ئۇنىمىغاندىن كېيىن، پەس بەردى بۇ پادىشاھ بۇ بالىنى، مانا ئۆزىنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر قانچە ئادەمگە، يەنى ئۆزىنىڭكى مۇداپىئە قوغدايدىغان ئەسكەر، ساقچىلىرىغا دەيلى، شۇنىڭغا بېرىپتۇ. بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن، بۇ پادىشاھ دەپتىكىن، سىلى بۇ بالىنى پالانى، پالانى تاغقا يەنە ئاپىرىڭلار. ئېگىز تاغكەن. پەس ئۇ بالىنى شۇ تاغقا نېمە قىلىڭلار؟ ئۆرلىتىڭلار. ئاشۇ تۆپىگە ئەچىقىڭلار. قاچانكى شۇ تاغنىڭكى ئەڭ چوققىسىغا يەتسەڭلار، ئەگەر قاراپ بېقىڭلار. ئەگەر بۇ بالا ئۆزىنىڭكى دىنىدىن يانغان بولسا، ئۇ چاغ تاغدىن تاشلىماي، ئاشتاق قىلىڭلار. ئەگەر ئۇنىڭدىن دىنىدىن يانمىغان بولسا، ئۇ بالىنىڭ ئۆزىنى تاغنىڭ چوققىسىغا ئەچىقىپ يەرگە تاشلىۋېتىڭلار. دېدى. ھە، ماقۇل دەپ، بۇ ئادەملەر بۇ بالىنى مانا ئاپاردى تاغنىڭ قېشىغا، ئاندىن كېيىن بۇ ئادەملەر تاغقا ئۆرلىدى، تاغقا چىقتى. چىققاندىن كېيىن بۇ بالا دېدىكى، ئى ئاللا، اكفنيهم بما شئت، دېدى. ئى ئاللا، مېنى بۇلاردىن ئۆزەڭ خالىغان نەرسىلەر سەن مېنى كىپايە قىلىپ، مېنى سەن ئۆزەڭ كىپايە. سەن يېتەرلىك. ئانداق بولغاندىكىن، سەن ماڭا يەتكەن بولغاندىكىن مېنى بۇلاردىن قۇتقاز، دېگەن مەزمۇندا دۇئا قىپتۇ. دۇئا قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن فرجف بهم الجبل. ئاندىن كېيىن تەۋرەپ كەتتى، ئۇلار بىلەن تاغچۇ تەۋرەپ كەتتى، ئىككى پارچە مۇشۇنداق. تەۋرەپ كەتكەندىن كېيىن بۇ تاغدىن چۈشۈپ كەتتى. تاغغا چۈشۈپ ئۇيۇلۇپتۇ. شۇنىڭ بىلەن كەلدى بۇ بالا ھالىدىكى پادىشاھنىڭ قېشىغا ماڭىدۇ. ھېچقانداق ئىش بولمىغان، شۇنداق كەلگەندىن كېيىن ئۇنىڭ شۇ پادىشاھ دەپتۇ، سېنىڭ ئەسھابلىرىڭ نېمە بولدى؟ دېگەندىن كېيىن ئۇلار دەپتۇ، دەپتۇ ئۇ بالا، كفانيهماللاھۇ تائالا. ئاللا تائالا ماڭا بۇلاردىن ماڭا كىپايە قىلدىكى، بۇلارنىڭكى زىيانكەشلىكىدىن ئاللا مېنى ساقلاپ قالدى. دېگەندىن كېيىن يەنە بۇ پادىشاھ يەنە بۇنى تۇرماي، يەنە بۇ بالىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭ ئەسھابلىرىدا بولغان يەنە بىر تۈركۈم ئىنسانلارغا بېرىپتۇ. دەپ بۇنى ئاپىرىڭلار، كۆتۈرۈڭلار، قۇرقۇرنىڭكى قېشىغا نېمە قىلىڭلار، مەن ئاشۇ قۇرقۇر دەيدىغان، مەن ئاشۇنداق بىر نېمە بار. سىلەر ئاشۇ يەرگە نېمە قىلىڭلار، ئۇ يەردە مەن ئاپىرىڭلار دەپتۇ ئەمدى. قۇرقۇر دەيدۇ ئەمدى. چوڭ بىر كېمىنىڭ. بۇنى سىلەر چوڭ بىر كېمىنىڭ قېشىغىچە كۆتۈرۈڭلار. ۋە ئوتتۇرىدا بولۇڭلار، ئوتتۇرىدا قېلىڭلار، ئوتتۇرىدا بولۇڭلار. شۇ بالا بىلەن مانا دېڭىزغا ئوتتۇرىدىچۇ بولۇڭلار. دېڭىز تاز ئوتتۇرىغا بۇ كېلىپ، دېڭىز يوغان كېمىگە قۇرقۇر دېگەن، ئاشۇنىڭ سېلىپ دېڭىزنىڭ ئوتتۇرىدا بولۇڭلار. ئوتتۇرىدا بولۇپ، ئەگەر بۇ بالا، بۇ غۇلام ئۆزىنىڭ دىنىدىن يانغان بولسا، مەن ئۇلار ھەممەڭلار قايتىپ كېلىڭلار. ئەگەر ئۇ بالىنىڭ ئۆزى ئۇ دىندىن يانماي ئاشتاققان بولسا، بۇنى ئاپىرىپ دېڭىزغا تاشلىۋېتىڭلار دېدى. شۇنى ماقۇل دەپ بۇلار بۇ بالىنى شۇ، ئاشۇ دېڭىزغا ئاپىرىپ، كېمىنىڭ ئىچىگە سېلىپ، دېڭىزنىڭ ئوتتۇرىسىغا ئاپاردى. ئاپارغاندىن كېيىن يەنە بۇ بالا دۇئا قىلىپ، ئى ئاللا، ماڭا ئۆزلىرى خالىغان نەرسە بىلەن بۇلارنىڭكى يامانلىقىدىن ماڭا كىپايە قىلسىلا. بۇنىڭ سۇيىقەستىگە ماڭا كىپايە قىلسىلا. ماڭا يەتسىلە، مېنى قوغدىسىلا. دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا فانكفأت بهم السفينة. شۇڭا دۈم كۆمۈرۈۋەتتى ئۇلارنى كېمە. كېمە دۈم كۆمۈرۈپ، ئۇلارنىڭ ھەممىنى يانقىپ، ئۇلار غەرق بولۇپ كەتتى، ئۇلار ئېقىپ كەتتى. ئېقىپ كەتكەندىن كېيىن بۇ بالا ئاقماپتۇ ئەمدى. شۇڭا بۇ بالا ھالىگە كەلدى، بۇ بالا ھالىدىكى مانا پادىشاھنىڭ قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن ئۇنىڭ ئۈچۈن پادىشاھ يەنە دەيدۇ. ھەي، سېنىڭ ئەسھابلىرىڭ نېمە بولدى؟ نېمە قىلدىڭ سېنىڭ ئەسھابلىرىڭغا؟ دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، ئۇ بالا، ماڭا ئاللا تائالا ئۇلارنىڭكى يامانلىقىدىن ئاللا ماڭا شۇ كىپايە قىلدى. ئاللا مېنى قوغداپ قالدى، دېدى. دېگەندىن كېيىن دەپ ئۇ بالا دېدىكى، پادىشاھقا، جەزمەن سەن ئەمەسسەن، مېنى ئۆلتۈرەلمەيسەن. سەن مېنى ئۆلتۈرەلمەيسەن. ھەرگىز ئۆلتۈرەلمەيسەن. ھەتتاكى مەن سېنى بۇيرۇغان نەرسىنى قىلساڭ، ئاندىن كېيىن ئۆلتۈرەلەيسەن. بولمىسا قىلالمايسەن، دەپتۇ. دېگەندىكىن ئۇ پادىشاھ دەپتىكى، نېمە ئۇ؟ دېگەندىكىن، دېدى ئۇ بالا، ئادەملەرنى مانا، مەن تۈزلەڭ بىر زېمىنغا، تۈز بىر زېمىنغا ئادەملەرنى ھەممىنى جۇغلايسەن ۋە مېنى قومىنىڭكى دەرىخىگە ئاسىسەن. ئاندىن كېيىن، تۇت سەن دەپتۇ. مېنىڭكى ئوق يارىمنىڭكى ئاشۇ قاچىسىنىڭكى ئىچىدىن بىر ئوقنى ئال. ئاندىن كېيىن قوي ئوقنى، ئاشۇ كامالەكنىڭكى ھېلىقى كەبەت، ھېلىقى جىيە ئوخشايدىغان مۇنداق، يەنى ئوقنى ئاتىمەن دەپ، ئوق يارنىڭكى كامالەكنىڭ نېمىسى ئاشۇ قوي. ئاندىن كېيىن دە، بىسمىللاھى رەببىل غۇلام. دە ئاندىن كېيىن ئات. يەنى غۇلامنىڭكى، ئاللانىڭ ئىسمى بىلەنكى غۇلامنىڭكى رەب ئىدى. مەن مۇشۇنى بىلەن ئاتىمەن دەپ، مۇشۇنى دەپ ئاندىن كېيىن ئاتقىن. جەزمەن سەن ئەگەر ئاشۇ ئىشنى قىلىپ قالساڭ، سەن مېنى ئۆلتۈرەلەيسەن دەپتۇ. ئۆلتۈرەلەيسەن دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئادەملەرنى پادىشاھ بىر تۈزلەڭ يەرگە، سائىد دېگەن تۈزلەڭ توپا دېگەن گەپ. مېنى ئاشۇ يەرگە نېمە قىپتۇ ئەمدى؟ جۇغلاپتۇ. جۇغلاپ بۇ بالىنىڭ ئۆزىنى ئېسىپتۇ ئەمدى ئۇ يەنە خورمىنىڭكى دەرەخكە. ئاندىن كېيىن ئۇنىڭكى كىنان دېگەن ئوق خالتىسى دېگەن گەپ. ئوق خالتىسىنىڭ ئىچىدە بىر ئوقنى ئېپتۇ. ئاندىن كېيىن ئوقنىڭكى ئۆزىنى كامالەكنىڭكى كەپ، كەپ دېگەن ھېلىقى كامالەكنىڭكى تۆشۈك نېمىسى بار، ھېلىقى نېمە، ئاشۇ يەرگىچە قويۇپتۇ. قويۇپ ئاندىن كېيىن، دېدى ئۇ، دەپتۇ بۇ پادىشاھ. بىسمىللاھى رەببىل غۇلام دەپ ئاندىن كېيىن بۇ ئوقنى ئۇ يەرگە ئېتىپتۇ. ئاتقاندىن كېيىن بۇ ئوق مەن ئۇ بالىنىڭكى ھېلىقى نېمىسىگە، چەككىسىگە تەگدى دەيدۇ. ئاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئۆزى ئۆزىنىڭ قولىنى ھېلىقى چەككىسىگە قويدى. شۇنىڭ بىلەن بۇ بالا ئۆلۈپ قالدى. ئۆلۈپ قالغاندىن كېيىن ئۇ يەردە ئۆلدى راست ئەمەلىيەتتە. شۇ ئادەملەر دېدىكىن، ۋاي، بىز رەببىل غۇلام، غۇلامنىڭكى رەببىگە ئىمان ئېيتتۇق، بۇ راستكىن ئەمەسمۇ؟ دەپ ئاياغ ئاپىرىپ ئانى ئۆلتۈرەلمىدى. ئۇ ئاللا قۇتۇلدۇردى. ئېقىتىۋاتىمىز دېسە، ئۇ ئۆلۈپ، بۇ ئادەم، بۇ بالا كەلدى. دېگەندەك، ما گەپنىڭ ھەممىنى دەپ بەردى. مۇشۇنداق قىلساڭ ئۆلتۈرسەن دېگەن راست ئەمەلىيەت شۇ ئۆلتۈردى. بۇ گەپنىڭ ھەممىسى شەھەرگە ئاڭلىنىدۇ ئەمدى. ئاڭلانغاندىن كېيىن بۇ بالىنىڭكى رەسمىي بۇ ھېلىقى دېگەن گەپ راست چىققاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئادەمنىڭ ھەممىسى مۇئمىن، مۇسۇلمان بولۇپ كېتىدۇ. مۇسۇلمان بولۇپ كەتكەندىن كېيىن، شۇڭا بۇ ئادەملەرنىڭ ئۆزى پادىشاھنىڭ قېشىغا كەلتۈرۈلىدۇ، ئۇنىڭغا دېيىلىدۇ. أرأيت ما كنت تحصر. خەۋەر بەرگىنسەن، سەن نېمىدىن قورقىسەن؟ جەزمەن ئاللا تائالا مانا چۈشتى ساڭا، ساڭا چۈشۈردى بىر نېمىنى، سېنىڭكى ھېزىرىڭنى. سەندىن نېمە قىلىدىغان، مانا بۇ ھېلىقى قورقىدىغان نەرسە ئەمدى نېمە قىلدى؟ ساڭا چۈشتى. مانا ئادەملەر ئىمان ئەتمىسۇن، مۇسۇلمان بولۇپ كەتمىسۇن، پادىشاھلىنىپ كەتتى دېگەنتىڭ، مانا ھازىرچۇ بولدى. جەزمەن ئىنسانلار نېمە قىلدى؟ ئىمانچۇ ئېيتىپ بولدى، ھەممىسى مۇسۇلمان بولۇپ كەتتى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ پادىشاھ ئۇخدۇدنى نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. يەنى چوڭقۇر يەر. ئۇخدۇد دەيدۇ، ئۆڭكۈر، يەنى قۇدۇقتەك، ئويمات، مۇشتاق يەرنىڭكى ئۆزىنى ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇلار مانا كولاشقا بۇ پادىشاھ بۇيرۇيدۇ. مانا يوللارنىڭكى ئاغزىلىرىدا. يەنى يول ماڭىدىغان سىكەك دەيدۇ، سەككەتۇ دېگەن يول دېگەن گەپ. يولنىڭكى ئاغزىلىرىدىكى، يولنىڭكى يانلىرىدا ئاشۇنداق كولا، چوڭقۇر ئويمات كولاشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بۇيرۇلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئويماتلارنىڭكى ئۆزىنىڭكى كولىنىدۇ. كولىنىپ ئۇ يەرگە ئوتچۇ، ئوتلارنى يېقىلىدۇ. ھەر يەر يوغان، يوغان يەر كولاپ، ئۇ يەرگە ئوتۇن تاشلاپ، ئوت يېقىپ، مۇشتاق قىزىتىپ، مۇشتاق قىلىدۇ. ۋە دەيدۇ بۇ پادىشاھ، بىر ئادەمكى يانمىسا ئۆزىنىڭكى دىنىدىن، ئۇ يانمىغان بولسا، سىلەر ئۇ ئادەمنى شۇ ئوتنىڭ ئىچىگە نېمە قىلىڭلار، كىرگۈزۈڭلار دەيدۇ. ياكى دېيىلىدۇ ئۇ ئادەمگە، اقتحم، كىرگۈز. يەنى ئۆزىنىڭكى نېمىسىگە دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار ھە دەپ ئاشتاق كېلىدۇ. ھە دەپ ماقۇل دەپ قىلىدۇ، ھەممىسى ئوتقا تاشلاپ ئاشتاق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ھەتتاكى كېلىدۇ بىر ئايال، ئۇ ئايال بىلەن مانا ئۇ ئايالنىڭ بىر كىچىك بالىسى بار. بىر ئايال شۇ يەرگە نۆۋەت شۇ يەرگە كېلىدىكەن. شۇنىڭ بىلەن فتقاعست أن تقع فيها. بۇ ئايالنىڭ ئۆزى بۇ ئوتقا چۈشۈشتىن ئۇ ئايال ئولتۇرۇۋالىدۇ. ئولتۇرۇۋالغاندىن كېيىن ئۇنىڭغا غۇلام دەيدۇ. يەنى ئوتقا چۈشكىلى بولماي مۇشۇنداق سۆرىلىپ ئاشۇنداق تۇرۇۋالغاندىن كېيىن يەنە قۇچىقىدىكى بالا دەيدىكى، يا ئۇمما، ھە ئاپا، سەبرى قىل. جەزمەن سىز ھەقنىڭكى ئۈستىدە دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. ئەمدى ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى بۇ رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابقا، بابۇ سەبرى دېگەن مۇشۇ بابقا مۇشۇ ھەدىسنى مانا قويۇپتۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم ئۆزىنىڭ سەھىھ مۇسلىمدا رىۋايەت قىلغان بىر سەھىھ بىر ھەدىس. ئەمدى دېمەك، مانا بۇ ھەقىقىي مەن ياخشى بولۇپ كەتتىم، ئوبدان بولۇپ كەتتىم، مەن تەقۋا بولۇپ كەتتىم، ۋوي، مەن ئانداق بولۇپ كەتتىم دېگەن ئادەمگە جەزمەن سىناق بولىدۇ. بۇ ھەدىسكە ئاساسەن. ئۇنداق ئىش يوق. سىز ھەرقانچە بىر نەرسە بىلىپ كېتىدىغان ئالىم بولۇپ كەتتىڭ، ئاللامە بولۇپ كەتتىڭ، ئەۋلىيا بولۇپ كەتتىڭ. ياكى بولمايدۇ، تېخىمۇ يۇقىرى ئەۋلىيا دەرىجىگە مۇقەررەر بولۇپ كەتتىڭ. بۇ يول ئۇنداق تۈز ئەمەس. سىزگە ئاللا تائالا شۇنداق بىر نېمەت بەرگەندىكىن، نېمەتتە بۇ ئادەم راست تۇرالامدۇ، تۇرالمامدۇ؟ قانداق قىلىدۇ؟ ئەمدى ئاللا ھەممىنى بىلسىمۇ، ھەممىنى بىلىدۇ زادى تۇرالماي قالمىغىنى. لېكىن ئاللا بىلىدۇ دەپ ئىنسانلارنىڭكى قانداق قىلىدىغانلىقىنى، ھەر بىر ئىنساننىڭكى نېمە ئىش قىلىدىغانلىقىنى ئاللا بىلىدۇ دەپ، شۇ بىلگەن نەرسىگە ئاساسەن ئاللا ھۆكۈم قىلىپ ئۇنداق جازا بەرمەيدۇ. جازا بېرىشتە پەقەت بىلگەن نەرسىنىڭ ئۆزىنى ئەمەلىيەتتە بولىدۇ. بولغاندىكىن شۇنداق بولىدۇ. شۇنىڭغا ئەمەلىيەتتە كۆرسىتىپ تۇرۇپ ئاندىن كېيىن، خالايىققا كۆردۈڭمۇ مانى دەپ شاھىت قىلىپ تۇرۇپ ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا جازالايدۇ. مانا بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ئادالىتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ سەبر دېگەن، مانا مۇشۇنداق نېمە ئۇ كاتتا نەرسە. بۇ چىداش. مانا ھەر بىر ئادەم، مەسىلەن، مەن مۇئمىن بولدۇم دېدى، مەن مۇسۇلمان بولدۇم دېدى، مەن تەقۋا دېدى، مەن مۇجاھىد دېدى، مەن مۇھاجىر دېدى. بۇندىن باشقا مەن ئەھلى ئىلىم دېدى، مەن ئالىم، ئەللامە دەپ كەتتى، مەن جىق ئەرەبنى بىلىپ كېتىدىغان ئادەممەن دېدى، مەن ناھايىتى ئوبدان كىشى دېدى، ياخشى كىشى دەپ ھەممە ئادەم ئۆزىنى داڭلايدۇ. دېگەندىكىن بۇ ئادەمنىكى بۇ ياخشىلىق ئىشىدا داۋاملىق ئۇتتۇرچۇ كەتمەيدۇ. داغدام، يەنى تۈپتۈز ئىشچۇ يوق. بۇ تېخى نورمال ئادەمگە ماندىقراق سىناق بولسا، مانا ئۇنىڭدىن يۇقىرى بولغان ياخشى ئادەمگە بۇ تېخىمۇ ئېغىر. ئۇنىڭدىنكى تېخىمۇ، ئۇنىڭدىنكى تېخىمۇ، ئۇنىڭدىنكى تېخىمۇچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا سىناق، مانا بالا، مۇسىبەت كىمگە بەك كېلىدۇ؟ پەيغەمبەرلەرگە دېگەن. ئۇنىڭدىن كېيىنچۇ، ئۇنىڭدىن كېيىنكىلەرگە، ئۇنىڭدىن كېيىنكىلەرگە مۇشۇنداق كېلىدۇ دېگەن گەپ. يەنى دېمەك، قانچىكى ئېغىر مۇسىبەتنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى ئىمانى ۋە ئېتىقادىغا ئاساسەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ۋەقەنىڭ بولغىنى راست. مانا بۇ قۇرئانى كەرىمدە سۈرە بۇرۇجدىچۇ بار. ئەمدى بۇ ۋەقە بىلەن ئۇ ئوخشاش بولۇشى مۇمكىن ياكى باشقا بىر ۋەقە بولۇشى مۇمكىن. يەنى بۇ ۋەقەنىڭ ئۆزى شۇ. ئەينەن بولۇقلۇق. يەنى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىمۇ بۇ ئىش شۇ بولۇۋاتىدۇ. مانا بىزدىكى رايونلىرىمىزدا، مانا بىزدىكى شەرقىي تۈركىستاندا مانا خىتاي كاپىرلىرى بىز ئۇيغۇرلارنى قانداق، قانداق قىلىۋاتىدۇ. مانا بۇرۇن ماشتاق قىلغان، مانا 40-50 يىلنىڭكى ئالدىدا خىتاي يېڭى كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قىلمىغان ئىش قالمىغان. ئۆلىمالىرىمىزنى تۇتۇپ سولاپ، ئاشۇ يەردە ھەر خىل قىيناپ، ھېلى پومېشچىك، ھېلى يەرلىك مىللەتچى، ھېلى ئۇنسۇر، چەت ئەل باغلاندى دېگەن ئارقىلىق ئاشتاق قىلغان. ھازىر ئەمدى ئۇنىڭ باشقا ئۇسۇلنى قوللىنىپ، بۇ بۆلگۈنچى، بۇ ئۇنسۇرلار دەپ، تېررورىست دېگەن، مانا مۇشۇ قالپاقنى كىيدۈرۈپ، خەلقئارانىڭكى نېمىسى بىلەن، شۇ ئارقىلىق بۇ يولدىكى جان پىدا بىلەن خىزمەت قىلىۋاتقان شۇنداق ياخشى كىشىلەرنىڭكى ھەممىسىنى دېگۈدەك قويماي، ھەممىنى نېمە بولدى، سولاپچۇ بولدى. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق تۇرمۇش سولاپ، قېنى خۇدايىم، قېنى دەپ باقمامسەن، قىچىرمامسەن، ئەكىپ ساڭا يېمەك بەرسۇن. سېنى قۇتقازسۇن دېگەنلىدەك ئاشۇنداق ئېچىنىشلىق گەپلەرنى دېيىش ئارقىلىق ئاشۇنداق شۇ قىلىۋاتىدۇ. مانا بۇ ئىمان دېگەن شۇنداق بىر نەرسىكى، بۇ ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭ ھەقىقىي قەلبىگە بېشاشەتۇل قەلب، قەلبنىڭكى رەسمىي ئىچىگە كىرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بۇنىڭدىن كەلگەن لەززەت، بۇنىڭدىن كەلگەن ھۇزۇر ھالاۋەتكە ئاساسەن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدىن ۋاز كەچمەيدۇ ھەم چېكەتمەيدۇ. مانا بۇ ئىماننىڭكى ھالاۋەت ۋە ئۇنىڭكى تاتلىقىنى ئادەمنىڭكى ئۆزى شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق يولدا كەلگەن نەرسىنىڭ ئۆزى بۇ ئادەمگە لەززەت ھېسابلىنىدۇ. قىينىلىش، جاپا تارتىش، ئاشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالدا قېلىشنىڭكى ئۆزىنى، خارلىنىشنىڭ ئۆزىنى ئىماندىن كەلگەن بولسا، بۇ ئادەم ئۆزىگە لەززەت بېرىدۇ. كاپىرلارغا، قارشى تەرەپتىكى ئادەملەرگە نېمە بۇ ساراڭكەن بۇ، مۇنداقمۇ بولامدۇ دەپ ھەيرانچۇ قالىدۇ. مانا بۇ سەبر، مانا مۇنداق داۋاملىقچۇ بولىدۇ. بۇنىڭغا چىداشچۇ كېرەك. بۇنىڭغا چىدىمىسا، چىدىماي، ئۇ چاغدا مەن مۆمىن بولدۇم دەپ دىكىلداپ بۇنداق ماڭغان بىلەن ئۇ تۈز ئىشچۇ بولمايدۇ. داۋاملىق سەگەك، ھوشيار بولۇش كېرەك. داۋاملىق ئاللاغا ئىلتىجا قىلىپ، دۇئا قىلىپ تۇرۇش كېرەك. شۇڭا دۇئانىڭكى، مانا بەش ۋاق نامىزىمىزنىڭكى ھەر رەكىتىدە، مانا ھەر نامىزىمىزدا دۇئاچۇ بار. ئەمدى ئىمام نەۋەۋى دەيدۇ، زىرۋەتۇل جەبەلى دېگەن گەپ، تاغنىڭ ئۈستى دېگەن گەپ. ئەلا. زىرۋىسى چىقتى دەيدۇ يا، زىرۋە ئۈستى دېگەن گەپ. مانا بۇ زىرۋە دېگەن دالى مۇئجەمىنىڭكى زىرۋىلەندۇر. زالى مۇئجەمە. ئەمدى مۇئجەم دەپ كېلىدۇ. مۇئجەم دەپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ چېكىتلىك دېگەن گەپ. مانا زالكى زى، كى ئۇ مۇئجەم. چېكىتلىك بولغان بىر زالكى، مانا ئۇ زىرۋە بىلەن، زىرۋە كېلىدۇ ھەم زەممىسى بىلەن، پەش بىلەن كېلىدىكەن، زۇرۋە دەپمۇ كېلىدىكەن. قۇرقۇر دېگەن ئىككى قاپنىكى پەش بىلەن بولىدۇ. بۇ كېمىدىن بولغان بىر تۈركەن. سايىت مۇشۇ ئورۇندا ئاشكارا زېمىن دېگەن دەپ مەنە ئېيتىمىز. ئۇخدۇد دېگەن، يەنى نېمىلەر؟ شۇقۇق، يېرىلغان يېرىقلار، زېمىندىكى يېرىلغان نېمە؟ زېمىندىكى يېرىقلار. مەسىلەن، كىچىك ئېرىققا ئوخشىغان، كىچىك ئېرىققا ئوخشىغان يېرىقنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇخدۇد دەيدۇ. ئەزرەمە دېگەن ئەۋقەدە دېگەن مەنىدە. ئىنكەپەت دېگەن ئىنقەلەبەت، يەنى يۆتكەلدى، دۈڭكۆمۈرۈلدى دېگەن مەنىدە. تاقاسەت دېگەن توختاپ قالدى، تۇرۇۋالدى، ئولتۇرۇۋالدى. دېگەن نېمە بولىدۇ؟ جەبۇنەت، يەنى بىتەرەپ بولدى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى بۇ كىتابنى يېزىشنىڭكى باشتا دېگەن، مەن بۇ باب قويىمەن، بابتىن كېيىن ئايەت ئەكېلىمەن، ئۇنىڭدىن كېيىن، ئايەتنى سەدر، يەنى باشتا ئەكېلىمەن، ئۇنىڭدىن كېيىن ھەدىس ئەكېلىمەن. بەزى ۋاقىتتا تەھەششى، بەزى ۋاقىتتا ئايەت، مۇشۇ ھەدىسلارنىڭكى، بەزى ھەدىسلارنىڭكى سۆزلىرىنىڭكى ئۆزىنى مەن چۈشەندۈرىمەن، يەنى چىرايلىق، ھەششى قىلىپ، مۇشۇنداق قىلىمەن دېگەنتى، مانا بۇ چىقتى، باشقا يەردىن ئۆتتى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئايالنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى دەيدۇ. ھالىتىكى يىغلاۋاتىدۇ بۇ ئايال قەبرىدە. قەبرىدە يىغلاپ تۇرۇپتۇ مۇشۇنداق. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە باشقا رىۋايەتتە يەنە باركەن، بۇ ئايالنىڭكى ئاشۇ بىر بالىسى ئۆلۈپ كېتىپتىكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ بالىغا چىدىماي، ئاشۇ قەبرىستانغا يىغلاپ تۇرۇپتۇ. شۇ يەردە ئۆتۈپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۆتۈپ قالغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىتتەقىللا ۋەسبىرى. ئاللادىن قورقۇڭ ۋە سەبرى قىلىڭ. يەنى بۇ يەردە ئاللادىن قورقۇڭ دېگىنى، بۇ يەردە قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال ئاشۇ يەردە يىغلاپ، ۋارقىراپ، جارقىراپ، ئۆزلىرى مۇشۇنداق قىلغان گەپ. ئانداق بولغاندىكىن، ھەي ئايال، سەن بۇنداق بىر ئىش قىلىشتىن، سەن ئۆزۈڭنىڭكى ئازاب، ئاللا تەرەپتىن كېلىدىغان بىر ئازاب بار، سەن بۇنىڭ ئۈچۈن ئۆزۈڭنى قوغدا. بۇنداق بىر ئىشنى قىلما. ئەگەر مۇنداق قىلساڭ، ئاللا سېنى چوڭ جازالايدۇ. ۋەسبىرى، سەبرى قىل. سېنىڭ بالاڭ ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، بۇنىڭغا نېمە؟ چىدا. چۈنكى ھەر نەرسىنىڭكى ئىگىسى نېمە؟ ئاللا، ئاللا بەردى، ئاللا ئېلىپ كېتىدۇ. بۇنى چىدىساڭ بولىدۇ، چىدىساڭ. بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا نېمە بېرىدىغان گەپ؟ ساۋاب، ئەجىرچۇ بېرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئايال دېدىكىن، ئىلەيكى ئەننى، فەئىننەكە لەم تۇسەب بىمۇسىبەتى، دەپ دېدى. قوپاللىق بىلەن. ئىلەيكە ئەننى. مەندىن يىراق بول. ئىلەيكە دېگىنىمۇ، بۇ ئىلەيكە دېگەن، ئەسمائىل پېئىلنىڭكى قاتار ئەلەيكە دېگەن ئۆزۈڭ لازىم تۇت. ئىلزىم مەنىسىدە. ئىلەيكە دېگەن، يەنى تەجەننەب، يەنى يىراق بول. يەنى ئۇبۇد، دېگەن مەنىدە. ئۇ، ئىسىم پېئىلنىڭكى قاتارىدىن. مەندىن يىراق بول. ماڭ كەت. دېگەن گەپ. جەزمەن سەن يېتىلمىدىڭ، سەن مېنىڭ مۇسىبىتىمگە يېتىلمىدىڭ. يەنى ماڭا يەتكەن مۇسىبەت ساڭىچۇ يەتمىدى. ماڭا ئاجايىپ بىر مۇسىبەت يېتىپ قالدى ھازىر. مەن چىدىغىلى بولماي، مەن چىدىيالمايۋاتىمەن، دېدى. ۋاھالەنكى بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام تونۇمايتتى. تونۇماي تۇرۇپ مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن يىغلاپ قالدى. ئۇنى مۇسۇلمان مۇشۇ گەپنى دەپ قويغان پەيغەمبەر ئەلەيھىسسالام كەتتى. كەتكەندىن كېيىن شۇنىڭ بىر مەزگىل ئۆتكەندە يا ئۆتمىدى ياكى دېيىلدى ئۇ ئايالغا. ئەمدى باشقا بىر ئادەم دەپتۇ، دەپتۇ، ئەمدى ھېلىقى ئابباسمۇ، قالغان باشقا كىشىلەر. شۇنىڭ بىلەن ئۇ ئايال دەپتۇ، ۋاي، جەزمەن بۇ ھېلىقى كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەسمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، ۋاي، بوقماپتىمەن، ۋاي، بىلمەپتىمەن دەپ ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەرۋازىسىغا كېلىدۇ. لېكىن بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەرۋازىدا ھېچقانداق بىر باۋۋاب، يەنى قاپى، يەنى، مۇھاپىزەتچى، قاراۋۇل دەيلى. قاراۋۇل مۇھاپىزەتچى پوستىنى تاپماپتۇ. بۇنى تاپماپتۇ. تاپماي بۇ ئايال قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى ئۇچقان ھەممە يەر بار يا، بىر پادىشاھدەك، چوڭ بىر پەيغەمبەر دەپ مۇنداق دېگەندىكى پەيغەمبەر بۇ پادىشاھدەك ئادەم قوغداپ تۇرىدىغان، ئىشىكلىرىنى پوستى تۇرىدىغان بىر ئادەم بولدى دەپ چۈشىنىپ قالغان گەپ. ھەممە يەردە ھازىر دۇنيادا شۇنداققۇ ئەمدى. يەنى بۇنى تاپالماپتۇ. يوق. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىشىكىنىڭ ئالدىدا ھېچقانداق پوستكەشمۇ يوق. مانا بۇ مۇھاپىزەت قىلغان ئادەممۇ يوق. نورمال بىر ئادەمنىڭ ئۆيىدەك تۇرغان. مەن ئاشۇ ئۆي شۇ دەپ كېلىپتۇ-دە. كېلىپ شۇنىڭ بىلەن بۇ ئايال دېدى ئەمدى. ئەمدى ئۆيگە كىرىپ. لەم ئەرىپكە ۋە مەن سېنى تونۇماپتىمەن ئۇ ۋاقىتتا. يا رەسۇلۇللا، مېنى ئەپۇ قىلسا دەپ ئۆزرە ئېيتىش ئۈچۈن كېلىپتۇ. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننەمە سەبرۇ ئىندە سەدەمەتىل ئۇلا. جەزمەن سەبر قىلىش دېگەن، مانا بىرىنچى قېتىم ئاشۇ ئۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ جاڭغىدا چۈشۈپ، بىرىنچى قېتىم چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ بۇ سەبر قىلىش. سەبر قىلىش شۇ چاغدا بولىدۇ، شۇ ۋاقىتنىڭ بىرىنچى قېتىم چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سەبر قىلالىسىڭىز ھەر قانداق ئىش، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەبر قىلىپ، ئۇ چاغ ئۆزىڭىز ھوشىڭىزنى ئۇقۇپ قىلالىسىڭىز، ئاندىن كېيىن سەبر قىلدى دەپ ئاللا تائالا بۇنىڭغا قارىتا ئۆزى ۋەدە قىلغان قۇرئاندىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئاشۇ ھەدىستىكى سەبرنىڭ ساۋابى شۇ چاغدا بولىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ. دېدى، دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە، ئىمام مۇسلىم ئۈچۈن بار رىۋايەتتە، تەبكى ئەلە سەبىيلەھا. مانا ئۆزىنىڭكى بالىسى ئۈچۈن يىغلاۋاتقان بىر ئايالنىڭ قېشىدا ئۆتۈپ قالدى دەيدۇ. بەزىلەر ئېرى ئۆلۈپ قالغان دەپتۇ. بەزىلەر مانا ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتىدە بالىسى ئۆلۈپ قالغان دەپتۇ. يەنى دېمەك، سەبر قىلىشنىڭكى يۇقىرىدا بەرگەن ئاللا قۇرئانى كەرىم دېگەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىسلەردە ئاشۇ سەبر قىلىشقا مانداق مۇكاپات بولىدۇ دېگەن ئاشۇ سەبرنىڭ ساۋابى ھەر قانداق ئىش شۇ ئادەم يەتكەن ۋاقىتنىڭ بىرىنچى قېتىمدا شۇ سەبر قىلالىسا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇچا سەبر قىلالماي، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۆتۈپ بىر مەزگىل ئىز چۈشكەندىن كېيىن، ئەنە سەبر قىلدىم مەن دەپ، ئۇ سەبرنىڭكى ساۋابىنى كۈتۈشكە بولمايدۇ. ئەمدى سەبر قىلىش قانداق ۋاقىتتا بولىدىكەن؟ ئاشۇ ئىش بىرىنچى قېتىم چۈشكەن ۋاقىتتا، يولۇققان ۋاقىتنىڭ ئۆزى بولىدۇ. شۇ چاغدا قىلالىسىڭىز، ئاندىن كېيىن سەبر، سابىر بولىسىز، سەبرىڭىز مۇكاپاتى بېرىلىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دەيدۇ ئاللا تائالا، يەنى ھەدىس قۇدسى. ما لىئابدىل مۇئمىنى ئىندى جازاۋۇن ئىزا قەبەزتۇ سەفىييەھۇ مىن ئەھلى دۇنيا سۇممە ئەھتەبىسۇ ئىللەل جەننە. يەنى ئاللا تائالا شۇنداق دەيدۇ. يوق، مېنىڭكى مۇئمىن بىر بەندەم ئۈچۈن مېنىڭكى دەرگاھىمدا بىر مۇكاپات، يەنى بىر جازا يوق. قاچانكى مەن ئالسام، قەبز قىلىپ ئالسام، شۇ ئادەمنىڭكى ساپ، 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 يەنى سۈپتۈزۈك نەرسىنى دەيدۇ. مەن سۈپتۈزۈك، يەنى سۈزۈلگەن ئۇ ئادەمنىڭ ئۆزى قەلبىنىڭكى نېمىسى دەيدۇ، خالىس، ئۇنى مۇھەببەتنى ناھايىتى ياخشى كۆرىدىغان، مەيلى بالىسى بولسۇن ياكى ئاتا-ئانىسى بولسۇن. مانا ئاشۇنداق بىر كىشىنى ئەھلى دۇنيادىن مەن قەبز قىلىپ ئالسام، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ بۇ ئادەم قەبز قىلىپ ئالغاندىن كېيىن؟ مانا ھېسابلايدۇ بۇ ئادەم ساۋابىنى ئاللادىن ھېسابلايدۇ. يەنى مەن ساۋاب، مەن ئاللا ساۋاب بېرىدۇ بۇنىڭغا دەپ بۇنىڭكى، ئاشۇ ئۆلۈپ كەتسىمۇ، مەسىلەن، كۆزى كەتسىمۇ، يا بىر يەر بولسىمۇ، ياكى ئايالى، يا ئاپىسى، يا ئاتىسى، بالىسى ئۆلۈپ كەتسىمۇ، بۇنىڭغا چىداپ، بۇنىڭغا سەبرى قىلىپ، بۇنىڭكى مۇكاپاتىنى ئاللا بېرىدۇ دەپ ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ كۈتۈپتۇ. كۈتىدىغان مانا مۇشۇنداق بىر ئادەم يوق. مەگەر مۇشۇنداق شەكىلدە بولغان بولسا، ئۇ كىشىگە نېمە باردۇر؟ جەننەتچۇ باردۇر. مانا مۇشۇنداق سەبرى قىلالىسا، يا ئۆزى كۆزى، يا بەدىنى، ياكى ئاتا-ئانىسى، ياكى بولمايدۇ، بالا-ۋاقىلار ئۆلۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەبرى قىلىپ، بىرىنچى قېتىمنىڭكى ئۆزىدە، بۇنىڭكى ساۋابىنى ئاللا بېرىدۇ دەپ ئاشتاق قىلسا، بۇ ئادەم ئۇتتى، جەننەتكە كىرىدۇ. بۇنىڭ مۇكاپاتى مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە كىچىككىنە بىر نەرسە چىدىيالماي، ھو دەپ ئاشتاق قىلسا، ئۇ چاغ زەزە-پەزە قىلىپ، ئۇ چاغ ۋارقىراپ، جارقىراپ، نېمە ئۈچۈن بولىدۇ، نېمە ئۈچۈن بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ھەممىسى ئاللاچۇ ياراتقان. بىزنىڭكى ئېتىقادىمىز، بىزنىڭكى ئىمانىمىز، پۈتۈن دۇنيادىكى ھەممە نەرسىنى ئاللا ياراتقان، شۇنىڭدەك ياخشىلىق ۋە يامانلىق ئاللانىڭكى تەقدىرىدىندۇر دېگەن نېمە بار؟ ئىمانىمىز بار. مانا بۇ ئىمانغا ئاساسەن، بۇ ئادەم ئاشۇنىڭ ئۈچۈن رازى بولۇشى كېرەك. رازى بولۇش بولغان بولسا سەبرى قىلىش كېرەك. مانا بۇ ئىماننىڭ نېمىسى؟ تەقەززاسى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم، مانا بۇ نېمە بېرىدۇ؟ ئاللا بۇنى جەننەتچۇ بېرىدىغان گەپ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئائىشە سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، تائۇندىن سورالدى. تائۇن كېسەل. يەنى تەئەنە يەتئۇنۇ تەئەندىن چىققان، يەنى بىر ئادەمگە سانچىش ئارقىلىق كېلىدىغان بىر كېسەلكەن. مانا بۇ كېسەل، ۋابا كېسەل ئىككىسى ئايرىم. ۋابا كېسەل دېگەن ئومۇميۈزلۈك ھېلىقى ئەۋج ئالىدىغان، ھەممە يەرگە تارقىلىدىغان، مانا ھېلىقى يۇقۇملىنىشتىن ئىبارەت بولغان بۇ نېمە ئۇ؟ ۋىرۇس، يەنى ھازىرقى دەۋردىكىدەك مۇشۇنداق كېسەلنىڭكى ئۆزى ۋابا دەيمىز. ما تائۇن دېگەن، تائۇن دېگەن بۇ ئادەمنىڭ ئىچكى ئەزانى بىر يەنى شۇ سانچىش ئارقىلىق بۇ ئادەم شۇ ئارقىلىق شۇنىڭدىن ئۆلۈپ كېتىدۇ. مانا مۇشۇنداق كېسەلدىن ئۆلۈپ كەتسە قانداق بولىدۇ يا رەسۇلاللا دەپ سوراپتۇ. مانا بۇ قانداق كېسەل، نېمىشقا بۇنداق بولىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ ئۇ؟ مانا شۇ سوراپتۇ. سورىغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشەمگە شۇنداق خەۋەر بېرىپتۇكى، جەزمەن بۇ تائۇن بولغان ئىدى، ئازاب بولغان ئىدى، ئاللانىڭ ئازابى. مانا بۇنى ئاللا تائالا ئۆزى خالىغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ ئەۋەتىدۇ. مانا تائۇندىن ئىبارەت بولغان بىر ئاللا ئەۋەتكەن بىر ئازاب. مانا ئازابنىڭكى ئۆزى ئاللانىڭكى ئۆزى خالىغان كاپىرلارغا، پاسىقلارغا ئۆزىنىڭ كۇپۇرلۇقىدىن، ئۆزىنىڭكى پاسىقلىقىدىن، ئۆزىنىڭ ناچارلىقىدىن يانسۇن دەپ، مانا ئىبرەت قىلىش ۋە ئۇنى جازالاش شەكلىدە بۇ دۇنيادا ئۇنى ئەۋەتىدۇ. يەنە ئاللا تائالا ئۇنىڭدىكى بۇ تائۇننىڭ ئۆزىنى ئاللا تائالا مۇئمىنلار ئۈچۈن نېمە قىلىدۇ؟ رەھمەت قىلىدۇ. مانا مۇئمىنلارنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ تائۇن كېسىلى بولۇپ، ئاشۇ ئۆلۈپ تائۇن كېسەل بولۇپ، ئاشۇنداق بولۇشنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى بۇ ھەقىقىي ئىمانى بار مۇئمىن كىشىلەرگە بولغان بىر رەھمەت. بۇ رەھمەت، بۇ قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ تائۇن كېسەل، ئاشۇ ساقايماس، ئاشۇ ئاغرىق، ئاشۇ كېسەل يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنى سەبرى قىلىپ چىداپ، ئاشۇنىڭكى قارشىلىقىدا ئاشۇ ئۆتىدۇ. بۇ ئادەمگە ئاندىكى بۇ كېسەلنىڭ ئۆزى پۈتۈن گۇناھ، مەسىيەت، خاتالىقنىڭ ئۆزىنى ھەممىنى نېمە قىلىدىغان گەپ، ئەپۇ قىلىپ، يوقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ ھەقىقىي ئىمانى بار مۇئمىنلارغا نىسبەتەن بۇ رەھمەت بولىدۇ. ئەمما كاپىرلارغا نىسبەتەن بۇ ئازابچۇ بولىدۇ. دېدى ئەمدى. يەنى ھەقىقىي مۇئمىن. يەنى ھەقىقىي مۇئمىن دېگەن، يەنى نېمە قىلغان؟ گۇناھ، كەبىرە، خاتا بىر ئىشنى ئاساس جەھەتتە ساقلىنىپ قالغان كىشىلەر دېگەن گەپ. يوق، مانا ھېچقانداق بىر بەندىدىكى ۋەقە بولىدۇ، ئۇ بەندە بىر تائۇنغا. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم تۇرىدۇ، شۇ تائۇن بولغان شەھەرنىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ تۇرىدۇ، چىقىپ كەتمەي. سەبرى قىلىپ ئەشەدە ھەم بۇ يەردە كەلگەن ئاشۇ سەبرىنىڭكى قارشىلىقىدا ئاللا بۇنىڭ مۇكاپاتى ئاللا بېرىدۇ دەپ، بىر ئادەم شەھەردە تۇرۇپ، شەھەرنىڭكى ئۆزى تائۇن بولۇپ، ئۇ يەردە چىقىپ كەتمەي، ئاللا چىداپ، بۇنىڭ ھەر قانداق كەلگەن بالايىئاپەت مۇسىبەتنىڭكى ئۆزىگە. بۇ يەردە ئاللانىڭ ساۋابىنى كۈتۈپ ئاشتاق قىلغان بولسا، بىلىدۇكى، بۇ ئادەم شۇنىڭكى يەتمەيدۇ، ئۇ ئادەمگە پەقەت ئاللا يازغان، ئاللا ئەزەلدە، قەدەردە نېمە دەپ يېزىۋاتقان نەرسە شۇ تۇرىدۇ. مانا شۇ نەرسە يېتىدۇ دەپ، ئۇ ئادەم نەدە تۇرغان بولسا، شۇ يەردە شۈكۈر تۇرۇپ، سەبرى قىلىپ، ساۋابىنى ئاللادىن كۈتۈپ، ئۇنىڭ ئېتىقادىدا، مانا قازا قەدەر ئاللادىن بولىدۇ، ئاللا پۈتكەن نەرسە بولىدۇ، ئۇنىڭ باشقا بولمايدۇ دەپ، ئاشۇ شۈكۈر تۇرغان بولسا، پەقەت شۇ ئادەمگە مانا ئەجىرنىڭكى، شېھىتنىڭكى ئەجرىنىڭ ئوخشىشى بولىدۇ. ئەمدى ھەقىقىي شېھىت بولمىسىمۇ، شېھىتلەرگە قانداق مۇكاپات، قانداق ئەجىر، قانداق ساۋاب بېرىلىدۇ، ئۇنىڭكى ئەينى مۇشۇ ئادەمگە نېمە قىلىنىدۇ؟ بېرىلىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا سەبرى قىلىشتىكى مۇكاپاتىنىڭكى ئۆزى، مۇشۇنداق مۇسىبەت، مۇشۇنداق ھەر خىل قىيىنچىلىقلارغا بۇنى رەسمىي توغرا بىر شەكىلدە بىلىپ، مانا ئاشۇنداق چىداپ، يەنى شۇ ئىشنىڭكى ئۆزىدە غەلىبە قىلىمەن دەپ يەنە ھەرىكەت قىلىپ ماڭغان ئادەمنىڭكى ئۆزى، ۋاي نېمە بولدىكەن، نېمە ئىش مۇشۇنداق بوپتۇ دەپ ئۇنداق قىلماي، ئۇنى چىداپ بوپتۇ، مۇشۇنداق ئاللانىڭ قانۇنىيىتى ئىكەن. ئانداق بولغان قانۇنىيەتنى ئۆتۈپ كېتىشنى بىر ئاللا بىزگە كۈچ قۇۋۋەت بەرسە، بۇ سىناقنى ئۆتكۈزۈشكە مانا ھەرىكەت قىلىشقا بىزنى قۇتۇلدۇرسا دەپ، مۇشۇنى ساۋاب قىلىپ، ئاشۇنى كۈتۈپ باشلاپقان بولسا، بۇنىڭكى مۇكاپاتى جەننەت. يەنى بۇنىڭ مۇكاپاتى شېھىتنىڭكى ئەجرىسى بولىدۇ. يەنى سەبرى قىلغاننىڭكى مۇكاپاتى مانا مۇشۇنداقچۇ كاتتا ئەمدى. ئەمدى ئۇ يەردە قىلماي، ۋايجان دەپ، نېمىشقا مەن دەپ ياخشى ئادەم كېسەل بولىمەن، ھەر يامان ئادەم ساغلام تۇرىدىغۇ، بۇ نېمە ئۈچۈن دەپ ئۇنداق قىلسا، بۇ توغرىچۇ بولمايدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ئاللا ئەززە ۋە جەل دېدى. نېمە دېدى؟ قاچانكى سېلىسام مەن، مەن گىرىپتار قىلسام مېنىڭكى بەندەمنى ئۆزىنىڭكى ئىككى ياخشى كۆرىدىغان نەرسە بىلەن مېنى بىر بەندەمنى سىنىسام. يەنى شۇ ياخشى كۆرىدىغان، ئەڭ سۆيىدىغان نەرسە نېمە بىر ئادەمگە نىسبەتەن؟ ئىككى نەرسە كۆز. كۆز بەك مۇھىم. ھەممە ئادەم كۆزنى بەك ئاسرايدۇ، يەنى باشقا نەرسىنى ئاسرايدۇ. مانا مۇشۇ نەرسىنى كۆزى كۆرمەيدىغان قىلىپ مۇشۇنداق سىناش، نېمە قىلىش ئارقىلىق مۇشۇنداق سىنىسام، بەس ئۇ ئاندىكى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ سەبرى قىپتۇ. سەبرى قىلغان بولسا مەن ئەۋۋەزتۇھۇ، تېگىشتۈرىمەن شۇ ئادەمگە شۇ ئىككى دانە ياخشى كۆرگەن نەرسىنىڭكى باراۋىرىدە جەننەتنى تېگىشتۈرۈپ بېرىمەن. مانا ئانى مەن ئالدىم، كۆزى كۆرمەس قارا قىلىپ قويدۇم. ئۇنىڭكى قارشىلىقى، ئۇنىڭ ئورنىغا مەن جەننەتنى تېگىشتۈرۈپ بېرىمەن، دېدى، دەيدۇ. بۇنىڭ شەرتى نېمە قىلىش؟ سەبرى قىلىش. مانا مېنىڭكى نېمە ئۈچۈن كۆزۈم كۆرمەي قالدى، نېمە ئۈچۈن ئۇنداق قالدى دېمەي، ئۇنىڭغا ئاللا مۇشۇنداق تەقدىر قىپتۇ. ئانداق بولغاندىكىن ئامالنى قىلىپ باقتىم. مېنىڭ كۈچۈم مۇشۇ يەتتى، دوختۇرمۇ قىلالمىدى. ئانداق بولغاندا كۆزۈم كۆرمەس بولۇپ قالدى. بۇ ئاللا بۇنىڭغا قارىتا ئەجىر بېرىدۇ. سەبرى، مانا ئەجىر ئەزىم بېرىدۇ دەپ ئاشۇنىڭغا ئېتىقاد قىلسا، بۇنىڭغا ئاللا تائالا جەننەتچۇ بېرىدۇ. مانا جەننەت مۇكاپاتچۇ بۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىرادە قىلىدۇ، يەنى ھەبىبەتەيھى دېگەندىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەينەيھى. ئۇ ئادەمنىڭ ئىككى كۆزىنى ئىرادىچۇ قىلىدۇ، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. ئەتا ئىبن ئەبى راباھ رەھىمەھۇللاھدىن رىۋايەت قىلىندى. بۇ دېدى ئەتا، دېدى مەن ئۈچۈن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. شۇنداق دېدى. ئايا مەن ساڭا جەننەتنىڭكى ئەھلىدىن بولغان بىر ئايالنى كۆرسىتىپ قويمايمەنمۇ؟ دېدى. يەنى مۇشۇ دۇنيادا ھازىر ھايات، مانا جەننەتنىڭ ئەھلى بۇ ئايال، ئۆلسە جەننەتكە كىرىدىغان ئايال، مەن مۇشۇ ئايالنى كۆرسىتىپ قويمايمەنمۇ؟ دەپتۇ ئەتاغا شاگىرت ئەمدى. دېگەندىكى دېدىمۇ، ۋاي شۇنداق قىلىپ قويسا دېسەم، دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا مۇشۇ قارا ئايال شۇ. جەننەتنىڭ ئەھلى بولغان مۇشۇ ئايال شۇ. قانداق دېسە، كەلگەن بۇ ئايال بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېگەن، جەزمەن مەن ئۇسرەئۇ، جەزمەن مەن يىقىتىلىمەن. ھوشۇمدىن كېتىپ، مۇشۇنداق يىقىلىپ، تۇتقاق كېسەلدەك مۇشۇنداق نېمە قىلىمەن، ئىشنى چوڭ قىلىمەن. ۋە جەزمەن مەن ئېچىلىپ قالىمەن. مېنىڭكى ئۆرەت جايلىرىمدىن يا ئېچىلىپ قالىمەن. مېنىڭ ئۆرەت جايلىرىم ئېچىلىپ قالىدۇ. ھوشۇم كېتىپ، يىقىلىپ، مۇشۇ چۈشكەن ۋاقتىم ئۆزىدە. ئانداق بولغاندىن كېيىن، ئى رەسۇلۇللا، ئاللا تائالاغا مەن ئۈچۈن بىر دۇئا قىلسىلا، مەن ساقىيىپ كېتەي، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر خالىسىڭىز سەبرى قىلىسىز. مەن مۇشۇنداق كېسەل بولغان بولسا، بۇنى سەبرى قىلىسىز، سىزگە مۇكاپات نېمە بار؟ جەننەت بار. مۇشۇنى چىداپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتسىڭىز، ئاللا مۇشۇ دۇنيادا ما بەندەمنىڭكى ئۆزى مۇشۇنداق جاپا تارتىپ، بۇ دۇنيادىن ھازىر ھۇزۇر ھالاۋەت ئېلىپ قالغان خەلقتە ئۇنداق قىلمىدىم. قىلمىغاندىكىن بۇنىڭكى مۇكاپاتى جەننەت بولسۇن دەپ جەننەتچۇ بېرىدۇ. ئەگەر خالىسىڭىز، دۇئا قىلىمەن ئاللا تائالاغا، شۇنىڭدىكى ئاللا سىزنى بۇ كېسەلدىن ساقايتسۇن، مۇئاپىيەت قىلسۇن، يەنى ئاپىيەت قىلسۇن، يەنى ساقايتسۇن. بۇنى دۇئا قىلىمەن. دېگەندىن كېيىن بۇ ئادەم، بۇ ئايال دەپتىكى، ئەسبىرۇ، ئۇنداق سەبرى قىلا. مەن بوپتۇ مۇشۇ كېسەلگە كەتسەم مەيلى، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئايال يەنە دەپتۇ، جەزمەن مەن ئېچىلىپ قالىمەن، يا رەسۇلۇللا، ھوشۇمدىن كېتىپ، مۇشۇنداق يىقىلىپ چۈشكەن ۋاقتىمىزدا ئاللا تائالاغا مەن ئۈچۈن دۇئا قىلسىلا. مەن ئېچىلىپ قالمىغايمەن. شۇ يىقىلغان ۋاقتىمىزدىكى ئۆرەت جايلىرىم ئېچىلىپ قالمىغۇدەك شەكىلدە ئاشۇنداق بولا. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماقۇل دەپ، شۇ ئايالغا مۇشۇنداق تۇتقاق كېسەل تۇتقان ۋاقتىدىكى ئۆزىدە مەن ئېچىلىپ قالماسلىق ئۈچۈن ئاللا شۇ ئايالغا نېمە قىلىپ دۇئاچۇ قىلغانتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئايال ھا شۇنداق قىلىدىكەن. مەن شۇ ۋاقتىمىزدا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەۋرىدە باركەن بۇ ئايال. مەن مۇشۇ كېسەل، ئەنە، ئاشتاق ھالەتتە ئاشتاق قىلىدىكەن. بۇنى قارشىلىقىدا پەيغەمبەر مانا جەننەتكە كىرىسىز دەپتۇ، ماڭا سەبرى قىل دەپ جەننەتكە كىردى بۇ ئايال. يەنى دېمەك، مۇشۇنداق ئېغىر مۇسىبەت، ئېغىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن مۇشۇنىڭغا چىداپ، ئاللانى دەپ ئاشتاق قىلغان بولسا، جەزمەن نېمە بېرىدۇ؟ جەننەت مۇكاپاتچۇ بېرىدۇ. بىزنىڭ ئاساسىي مەقسىتىمىز، مەن ئۆلگەندىن كېيىن بىز ھازىر نەگە كىرىپ بارىمىز، ئىنشائاللا، ئاللانىڭ رەھمىتى بىلەن جەننەتكە كېتىپ بارىمىز دەپ، مۇشۇ دۇنيادا بارلىق ئىشىمىزنى قىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا توغرا بىر شەكىلدە مېنى چۈشۈرۈپ ئوقۇپ، مېنى سەبرى قىلىپ قىلساق، جەزمەن مۇشۇنداق مۇسىبەت ئىشلارغا قارىتا ئاللا بىزگىچۇ ئەجىر بېرىدۇ، جەننەتكىچۇ كىردۈرىدۇ. ئەبۇ ئابدۇراھمان ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ئابدۇراھمان ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مىن ساھابىنىڭكى ئىچىدە چىققان، يەنى ئەل ئابادىلە دەيدىغان، ئابدۇللالار دەيدىغان شۇ ئابدۇللانىڭكى بىرسى. مانا بۇ ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئاندىن كېيىن يەنە بىر ئابدۇللا، ئابدۇللا ئىبن ئۆمەر. مۇشۇ تۆت ئۆمەرنىڭكى ئۆزىنى ئابادىلە دەپ ئاتايدۇ. بۇ ئابادىلەنىڭكى ئۆزى ساھابىنىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا ھەم مۇجتەھىد دەرىجىگە ياتقان، بارىدىغان بىر كىملەر بۇ؟ ئابدۇللالار. شۇ ئابدۇللانىڭ بىرسى مانا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەسلى مۇھاجىر، قۇرەيشلىك. بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد ئۆزى كىچىك ۋاقتى ئۆزىدە مۇسۇلمان بولغان. شۇ مۇسۇلمان بولغان ۋاقتى ئۆزىدە ئالتە مۇسۇلمان بوپتىكەن، ئالتە كىشى، ئالتە كىشىنىڭكى ئالتىنچىسى بولغان كىشى ئىكەن. بۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مۇشۇ ھېلىقى ئۇقبەت ئىبنى ئەبى مۇئىت دېگەن مۇشۇ ئادەمنىڭكى پاچىسىنى باقىدىغان كىچىك بالا ئىكەن. ئۇندىن كېيىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ھەبىشىستانغا ھىجرەت قىلىدۇ. ئۇندىن كېيىن مەدىنەمگە، شۇنىڭ بىلەن بەدر ئۇرۇشى، ئۇنىڭ بەيئەتى رىزۋان، ھۇدەيبىيە ئۇرۇشى ھەممىسىگە بۇ يەرگە قاتنىشىدۇ. ھەم شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى ئۆزى ئابدۇللا مەسئۇد پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆزى ناھايىتى يېقىن، ناھايىتى ياخشى كۆرىدىغان كىشى. ھەم ئىككى قىبلىگە ناماز ئوقۇغان بىر زاتكەن. شۇنىڭ بىلەن ساھابىنىڭكى ئوتتۇرىسىدا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرىنى بىلىدىغان ئادەم دەپ مۇشۇنداق مەشھۇر كىشى ئىكەن. چۈنكى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەگە بارسا شۇ يەرگە كىرىپ، بىللە، بىللە مېڭىپ ھاسىسىنى، كەشىنى، نەدە بولسا بىللە ئېلىپ ماڭىدىغان مۇشۇنداق بىر كىشى ئىدى دەيدۇ. سەپەردە بولسۇن، ئۆيدە بولسۇن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىگە جەننەتتە كىرىدىغانغا بېشارەت بەرگەن. شۇنداق بىر كاتتا بىر زات بۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىبنى ئۇممۇ مەكتۇم رازى بولغان نەرسىنىڭكى ئۆزىگە مەنمۇ رازى بولىمەن دېگەن ئاشۇ گەپنىچۇ قىلغان. شۇنداق كاتتا بىر زات. مانا بۇ زاتنىڭكى ئۆزى مۇشۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدە مۇشۇ بەسرىدىكىمۇ ھەم مالىي، ھەم قازى، ھەم ۋالىي بولغان بىر ئادەم. ئەمدى شۇ يەردىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم مەدىنىگە يېنىپ كېلىپ، مەدىنەمدە شۇ يەردە ۋاپات بولىدۇ. بەزىلەر دەيدۇ، كوپىدا دەيدۇ، لېكىن مەدىنەمدە ۋاپات بولغىنى شۇ، 60 نەچچە يېشىدا ۋاپات بولىدىكەن. مانا بۇ زاتقا زۇبەير ئىبن ئاۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېچىسى ناماز ئوقۇپتىكەن. ئاشۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قېرىنداش قىلغانكەن. بەقىيدا ئۆزى ۋەسىيىتىگە ئاساسەن مۇشۇنداق قىلغانتى دەيدۇ. مانا بۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا 848 دانە ھەدىس رىۋايەت قىلىندى. مانا شۇ ئادەم شۇنداق دەيدۇ. گوياكى مەن قارايمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا قارايمەن، ھېكايە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەرلەرنى شۇ ھېكايە قىلىپ دەپ بېرىۋاتىدۇ. ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا ئۇرغان ئىدى. بۇ پەيغەمبەرلەرنى، پەيغەمبەرلەر، بۇ پەيغەمبەرنى، پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن بولغان بىر پەيغەمبەرنىڭكى ھېكايىسى دەپ بېرىپ، ئۇرغان ئىدى. بۇ پەيغەمبەرنى، پەيغەمبەرنىڭ قەۋمىچۇ ئۇرۇپ، مانا ئۇنى قانىتىۋاتقان دەيدۇ. مانا پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى، پەيغەمبەرلەرنىڭكى ئەۋەتكەن قەۋم ئۇرغان. مانا بەزى ئالىملار بۇنىڭكى دېيىشى ئاشكارا ھېكايە قىلغان بۇ كىشىنىڭكى ئۆزى، بۇ پەيغەمبەر نۇھ ئەلەيھىسسالامتى دەپ مۇشۇنداق قارايدۇ. شۇ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى قەۋمىگە مانا 1000 يىل تۇرۇپ، 950 يىل ئاشۇ دەۋەتچۇ قىلغان. دەۋەت قىلغاندىن كېيىن، سۈرە نۇھنىڭكى ئۆزىنى ئوقۇساق، شۇ دەۋەت قىلغان ۋاقتىدا ھەممە دەۋەت ئۇسۇلى ھەممىنى قىلغان. مەخپىي، ئاشكارا، ئايرىم، ھەممىنى چوققان. قىلغاندىن كېيىن ئاخىرىدا ئاندىن كېيىن ئاللاغا ئىلتىجا قىلىپ، شۇنىڭ بىلەن «إني دعوت قومي ليلا ونهارا، فلم يزدهم دعائي إلا فرارا» دېگەن ئاشۇ گەپنى قىلىپ، ئاندىن كېيىن بۇ يەرگە دۇئا ئىبادەت قىلىدۇ. دۇئا ئىبادەت قىلىپ، «ربي لا تذر» دېگەن ئاشۇ دۇئانى قىلىپ، ئاندىن كېيىن ھەممىنى توپان باسىدۇ. مۇئمىن بولغاندىن باشقا ھەممىنى ھالاكچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋال قىلغان. شۇ پەيغەمبەرنى ئۇرۇپ قانىتىۋېتىشنىكى، قانىتىۋېتىشنى ئۆزىنىچۇ قىلغان. شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ھالىتىكى ئۇ سىلايدۇ، قاننى ئۆزىنىڭكى يۈزىدىن نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. ئەمدى يۈزى قاننىڭكى ئۆزى چۈشكەن بولسا، چۈشكەن ھامانلا پەيغەمبەرنىڭ ۋۇجۇدىدا چۈشكەن قاننىڭ ئۆزى شۇ چاغدا ئازاب بولىدىكەن. ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنىڭغا رەھمەت قىلىپ، قان چۈشۈپ كەتمىسۇن دەپ ئۆزى قولىدا سىلاپ، مۇشۇنداق قىلغان. قىلىپ تۇرۇپ ئۇ پەيغەمبەر دېگەنكى، «اللهم اغفر لقومي فإنهم لا يعلمون.» ئى ئاللا، مانا مېنىڭ قەۋمىم ئۈچۈن مەغپىرەت قىلسىلا. چۈنكى ئۇلار بىلمەيدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى مانا ھازىر دۇنيادا مۇشۇ ئىنسانىيەتكە ئەڭ چوڭ نېمەت نېمە؟ پەيغەمبەر. پەيغەمبەردىن ئۆتە چوڭ بىر نېمەتچۇ يوق. چۈنكى پەيغەمبەر ئاللا تائالا تەرىپىدىن، پۈتكۈل كائىناتنى ياراتقان ئاللا تائالا تەرىپىدىن مانا شۇ پەيغەمبەرگە، پەيغەمبەر ئارقىلىق شۇ ئىنسانىيەتكە پۈتۈن ياخشى نەرسىنىڭ ھەممىنى نېمە قىلىپ بېرىدۇ؟ دەپ بېرىدۇ، يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن، مانا بۇ پەيغەمبەر، مانا ئاشۇنداق نېمە ئۇ؟ كاتتا بىر زات. مانا ئىنساننىڭكى ئىنسان بولۇپ، ھايۋاندەك ياشىماي، ئىنساندەك بولۇش، ئەخلاقلىق، مانا، ئەخلاقلىق بولۇش، ئادەمدەك بولۇش، ئىنساندەك بولۇش، ما ھالال، ما دۇرۇس، ما پاسكىنا، ما پاسكىنا ئەمەس دەيدىغان، مانا مۇشۇ نەرسىنى بىلىش، ما چىرايلىق، ما چىرايلىق، ما پاسكىنا، ما دېگەن خاتا دېگەننى بىلىش، بۇ نېمىدىن بىلىدۇ؟ ئىنساننى ئىنساندەك ھالەتكە ئەكېلىدىغان بىردىنبىر نەرسە ۋەھىي. بۇ ۋەھىي پەيغەمبەرگىچە چۈشىدۇ. پەيغەمبەرگە چۈشكەندىن كېيىن، بۇ پەيغەمبەرنىڭكى ۋاسىتىسى بىلەن بۇ ئىنسانغا يېتىدۇ. يەتكەندىن كېيىن بۇنىڭغا قارىتا، مانا پەيغەمبەرلەردىنمۇ ئۆتە بۇ ئىنسانىيەتكە چوڭ بىر نېمە يوق، نېمەتچۇ يوق. ئاللا تائالا توغرا ئەقىلنى بەردى، جاننى بەردى. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق مانا ما نەرسە بولسا دېدى. لېكىن پەيغەمبەردىن خالىي بولغان بىر جەمئىيەت، پەيغەمبەردىن خالىي بولغان بىر دۆلەت ياكى ئىمپېراتور قانداق بولدى؟ ھېچقانداق توغرا ئىشنى قىلالمىدى. ئۆلتۈرۈش، قورقۇتۇش، شۇنداق ئادەمنى ئېزىش، زۇلۇمدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى قىلدى. ئەمما ۋەھىي بىلەن قۇرۇلغان دۆلەتلەر ئىمپېراتور قانداق بولدى؟ رەسمىي ئىنسانىيەتكە رەسمىي توغرا يولنى باشلاپ، مانا تارىختىن بۇيان قاراپ باقساق، ھەقىقەتكە باشلاپ، پاراۋانلىق شەكىلدە ئۆزىنىڭ ھاياتىنى مانا شۇنداق ئوبدان ياشاپچۇ ئۆتۈپ كەتتى. مانا پەيغەمبەردىن خالىي بولغان ھازىر جەمئىيەتتە، ھازىر دۇنيانى ھازىر ئومۇميۈزلۈك ئاشۇلار كونترول قىلىۋالغاندىكىن ھازىر ھالەت كۆرۈۋاتىمىز. ھېچقانداق بىر يەردە خاتىرجەملىك يوق. مەيلى ئىقتىساد بولسۇن، نېمە بولسۇن، كۈندە، مىنۇت، سېكۇنتتا دەرد. چۈنكى بۇ يەردە مانا ۋەھىيدىن ئىبارەت بولغان، پەيغەمبەرگە كەلگەن شۇ نېمەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسە مەھرۇم قىلىپ، دۇنيانىڭكى ئۆزىنى ئۇنىڭدىن خالىي بولغان ئىلمانىي بىر شەكىلدىكى تۈزۈم باشقۇردى دەپ، ھەممىسى شۇنىڭ ئۈستىگە ئېلىۋالغاندىكىن دۇنيا مۇشۇ ھالەتكە كەلدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق تۇرغۇن، مانا بۇ ئادەمنى ئۇرۇپ قانىتىشنىڭكى ئۆزى ئەڭ چوڭ جىنايەت. ئەمدى بىز قانداق قىلىمىز؟ بىز ھەم دىن ئۈچۈن، ۋاي خەلق ئۈچۈن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمىز دەيمىز. بىزنىڭكى مۇشۇنداق شۇ داۋا قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۈستىدە شۇلارنىڭكى كەلگەن ئىككى-ئۈچ ئېغىز گېپىگە چىدىماي، ھەر خىل ئىشلار قىلىدۇ. ھەتتا ۋاز كېچىدۇ، تىللايدۇ، نېمە قىلىمەن دەپ مەن مەنپەئەت كەلمىگەندىكى بولىدۇ دەپ. مۇشۇنداق خارلىنىش، مۇشۇنداق. بۇ يول ئۇنداق يول ئەمەس، پەيغەمبەرنىڭ يولى مۇشۇنداق. بىز دىن ۋە ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىكەنمىز. جەزمەن مىللەت، خەلق ئۈچۈن خىزمەت قىلىمىز دەيدىكەنمىز، ئۇ خەلقتىن بىزگە ھېچقانداق بىر نەرسە كەلمەيدۇ. ئۇنىڭدىن كېلىدىغان نەرسە نېمە؟ بىلىمسىز جىق بولغاندىن كېيىن ئۇنىڭدىن دەشنام، ھاقارەتلەش، كەمسىتىش، ئېزىش. ھەتتاكى بۇنى ئاپىرىپ ئۇرۇش. ئۇنىڭغا ئاپىرىپ ئازداپ ئاپىرىپ دۈشمەنلەرگە تۇتۇپ بېرىش. مانا سابىت داموللام ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇقادىر داموللام. مانا مۇشۇ كىشىلەرنى قانداق قىلىپ بەردۇق؟ مانا ئاشۇنداق قىلىپ بەردۇق. شۇنىڭكى جازاسى بۇ. بىز مانا زۇلۇمنىڭ ئۆزى. قالغان مىللەت ئاشۇنداق قىپتىمۇ؟ قىلمىدى. بۇنداق تارىخقا قاراپ باقساق، قوغدىدى. ھازىرمۇچۇ؟ ھازىرمۇ نېمىتى ماڭا دەپ، مانا مۇشۇ چوڭ، مانا رەھبەر ۋە دىنىي ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان تەقۋا، رەسمىي ئەھلى ئىلمىگە كەلگەن ۋاقتىمىزدا ھەممە ئادەم ياقىغا چىقىپ قاراپ تۇرىدىغان ھالەتچۇ بار. بۇ ئاشۇنىڭغا ياردەم قىلغانلىق، ئۇنى قوغدىمىغانلىق. شۇڭا كەلگەن ئازاب ئوقۇبەت مۇسىبەتنىڭكى ئۆزى مانا مۇشۇ سەۋەبتىن شۇ كېلىۋاتىدۇ. ئەبى سەئىد ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز، بۇ ئىككىيلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ما يصيب المسلم من نصب ولا عصب. مانا ئانداق يەتمەيدۇ مۇسۇلمانغا. مۇسۇلمان بىر كىشىگە بىر نەسەب، بىر كېسەل، بىر چارچاش، غەم، غەم ۋە قايغۇ، ئازار ۋە غەمدىن بولغان بىر نەرسە يەتمەيدۇ. ھەتتاكى بىر تىكەنكى كىرىدۇ بۇ تىكەن، مانا ئۇ ئادەمگە قادىلىدۇ ئۇ تىكەن. يەنى ئۇ تىكەن ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ قادىلىدۇ، يەنى كىرىدۇ. كىرىدىغان مۇشۇنداق بىر تىكەن يوق. مېگەرلا بولسا، ئاللا تائالا شۇ كەلگەن مۇسىبەت ئاشنىڭكى باراۋەر سەۋەبى بىلەن ئاللا كاپپارەت قىلىدۇ، شۇ ئادەمنىڭ خاتالىقىنى نېمە قىلىدۇ؟ كاپپارەتچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەسەپ دېگەن نېمە دەيدۇ ئىمام نەۋەۋى؟ كېسەل دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ۋەسەپ، كېسەل دېگەن گەپ، نەسەب دېگەن گەپ، يەنى چارچاش دېگەن گەپ بولدى، ئېغىر دېگەن گەپ. ھەم دېگەن غەم. ئەمدى ھەزن دېگەن ئۇمۇ غەم، يەنى ئىلگەركى ئىشقا غەم قىلىش، كېلەچەك ئىش، مانا مۇنداق بولدى، قانداق بولدى دەپ ئۇمۇ بىر غەم، ھەزەن بولىدۇ. ئەزەن دېگەن ئەزىيەت. قانداق بولدى، روھىي ۋە مەنىۋى دېگەن غەم دېگەن ئۇمۇ نېمە بولار مېنىڭ ئىشىم دېگەن گەپ. ھەتتاكى شەۋكەت دېگەن تىكەن. ھەتتاكى تىكەن چاغلىق بىر نەرسە پۇتىغا كىرىپتۇ. مەن مۇشۇنداق خاپىلىق كەلگەن بولسا، يەنى كېسەل بوپتۇ، ئاغرىپتۇ، غەم قىپتۇ، مېنىڭ تۇرمۇشۇم قانداق بولار، بالام قانداق بولار دەپ غەم قىپ مۇشۇنداق قىلغان بولسا، ھەر قانداق بىر قىيىنچىلىق، ئاپەت مۇشۇنداق كەلگەن بولسا، مەن بۇنىڭكى سەۋەبى بىلەن ئاللا تائالا مۇئمىن بولغان ئادەمنىڭكى ئۆزىنى خاتالىقىنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئەپۇچۇ قىلىدۇ. يوق قىلىدۇ، كاپپارەت يوق قىلىۋاتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزگە مۇشۇنداق مۇسىبەت، قايغۇ، مۇشۇنداق ھەسرەت، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋال كەلگەن بولسا، مەن بۇ بىز ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىكىن، مەن مۇشۇنى بېرىش ئارقىلىق بىزنى ئاللا تائالا گۇناھىمىزنى ئەپۇ قىپتۇ دەپ چۈشىنىپ ئاشتاق قىلغان بولساق، جەزمەن بىزگىچۇ مۇشتاقچۇ بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.